اے شیخ، لہتے مردم وتی قربانی ءَ ڈن ءَ راہ دیں، جائزیں یا اناں؟ اگاں جائزیں، ہما مردم وتی قربانی ءَ ڈن ءَ راہ دنت، ہمے ہمدا نشتہ وتی ناکن ءَ امیداں مچناں داں کہ آ ملک ءَ وتی قربانی ءَ بکشاں؟ جی، اولی ہبر ہمیش ایں، قربانی ءَ ڈن ءَ راہ دیگ، دگہ ملک ءَ راہ دیگ جائز ایں اگہ اناں؟ بعض علماء گوشنت، خاصتاً یعنی مئے لہتے معاصریں علماء مثل فقیہ محمد بن صالح العثیمین، مزنیں عالمے بیتا، فقیہے بیتا، آ گوشی جائز نہیں۔ چیا جائز نہیں؟ گوشتے قربانی ءِ مقصد گوشت نہیں۔ چیا بعض مردم گوشاں، مارا حاجت نہیں اے ملکا، ما ڈنی ملکا راہ دیں، انگو غریباں، انگو بلے گوشت وراں۔ قربانی ءِ مقصد گوشت نہیں۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، لن ینال اللہ لحومها ولا دماؤها ولكن ینالہ التقوی منکم۔ اللہ فرمائنی، گوشتے اللہ اے گوشت و اے ہون اللہ نہ رساں، بلے اللہ شمئے تقوی لوٹی، شمئے دل ءِ بزاں نیت ءُ عمل لوٹیتیں۔ قربانی ءِ معنی یک عبادت، یک مزنیں شعیرے تو کنگائی ئے۔ ہنی مثال ما بحرین ءِ توکا یا کہ خلیج ءِ ملکا، مارا تقریباً ادا گیشتریں مردماں گوشت ءِ حاجت نے۔ اگاں ما درو بگوشیں کہ ما درو ڈنی ملکاں راہ دئینے، گڑا اے ملک ءِ توکا اے عبادت ءِ جند بند بی۔ یک عبادت، یک شعیرے اسلامی ظاہر بہ بی، مردم اے عبادت ءَ وتی ملک ءِ توکا بکناں۔ ہمے واسطہ گڑا لہتے علماء گوشاں جائز نہیں۔ و دگہ حقیقتاً لہتے علماء گوشاں جائز ہے۔ ما، یعنی من ہمے قول اختیار کناں کہ جائز ہے مردم واسطہ دگہ ملکا راہ بداں۔ بلے افضل تر ہمیشی ما گوشاں، اگاں مردم گنجائش ہا، لہتے لوگا دو سئے فیملی ہوراں، یک قربانی شما ڈنی ملکا راہ دئیے، یک قربانی وتی ملکا، وتی جاگہ بکشے۔ جائز ہیں، یعنی ما ہمے قول اختیار کناں کہ ڈنی غریبی ملکا راہ دئیگ انشاءاللہ جائز ہیں۔ شر، دومی سوال ہمیش ہیں کہ ما ڈنی ملکا وہدے کہ تو قربانی راہ دا، تو ادا نشتگے، تئی واسطہ جائز ہیں کہ تو وتی مید و ناکنا بچنے یا انا؟ ہنچو ما گوشتگا، ہمے خلاف ما ذکر کتگا پیسرا، لہتے علماء گوشاں جائز نہیں ناکن میدانی چنگ ہما مردم واسطہ کہ قربانی کشی۔ من گو دومی قول گیشتر علماء ہمے گوشاں، جمہور العلماء، کہ مکروہ ہیں۔ و ما ہمے قول اختیار کتگا کہ مکروہ ہیں مردم واسطہ وتی ناکن میدان بچنی۔ بلے اے حکم تئی واسطہ ہی بی، تو وہدے کہ وتی قربانی آنگو راہ دا، تئی واسطہ مکروہ ہیں تو وتی ناکن میدان بچنے، داں آنگو قربانی بکشنتے۔ بایدیں وتی تو ناکن میدان بزاں مچن، اگہ چہ تا مکروہ ہیں، داں تئی قربانی آ ملکا کشگ بی بی۔